کہ اس ہاتھس کے موبائل ناس تمس کہیں ناس تمس کان ہتھیار تمس کو رکھا ٹارگیٹ پھایا یمو زل مو کرنو اس ٹارگیٹ پھایا لڑکن چھ تلنا وا نیانا وا ام سچ لڑکن جوش لگا تم چھ جہد خاطر مجبور کران یمن نیر خاطر جہد کرنے خاطر یہ سدرے نہ کشی کی تو سدرے محبوبا مفتی سون بوے درا ترین ہتن خاطر کنجن کرنے کی پراپرٹی یوتا Thank you.